Bienvenue sur ma chaîne, مرحبا بكم في قناتي. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أتمنى تكونوا بخير وعلى خير. Bonjour tout le monde, j'espère que vous allez très bien. Donc aujourd'hui j'ai préparé un cake au citron, j'espère qu'il vous plaira إن شاء الله. اليوم غادي نوجد واحد كيكة بالحامض، نتمنى تعجبكم إن شاء الله. Donc les ingrédients, il nous faut 150 g de farine, 120 g de beurre fondu, 100 g de sucre roux ou sucre normal comme vous voulez, 4 œufs, une levure chimique, le jus d'un demi-citron et le zeste d'un citron. هنا خصنا 150 غرام ديال الطحين، 120 غرام ديال الزبده دايبه، 100 غرام ديال داك السكر البني ولا السكر كما بغيتو، نص عصير ديال حامضه، قشور ديال حامضه و 4 البيضات وواحد الخماره. دونك لا جو كومون جو في بروندر 3 œufs. هنا خديت 3 ديال البيضات ou je vais laisser un œuf, je vais prendre que le jaune, je vais mettre le blanc de côté, ça sera pour le glaçage. المهم هنا درت 3 البيضات وغنزيد غير الصفر ديال البيضه وحده، وداك البيض غادي نخليه باش ندير الغلاçage فوق الكيكه. Voilà, donc je vais rajouter le sucre roux comme je vous ai dit 100 grammes. هنا غادي نزيد داك السكر البني، ديروا البني ولا ديروا السكر العادي، زعما سنيده عاديه كيما بغيتو. Là je vais utiliser le batteur électrique. انا غادي نخلط هادشي بداك الخلاط كهربائي، نخلطو هادشي مزيان. donc il faut très bien mélanger le tout. Là je vais rajouter le beurre. هنا غادي نزيد الزبده هذيك الدايبه. Ensuite, je vais presser la moitié du citron. هنا غادي ناخذ العصير ديال نص حامضة et je vais prendre le zeste d'un citron. Voilà, zeste citron. هنا غادي ناخذ حامضة وغادي نحكها. Ensuite, je mets la levure chimique. هنا غادي نزيد ديك الخمارة. Et juste après, je vais mettre les 150 grammes de farine. المهم هنا غنزيد 150 غرام ديال الطحين وغادي نخلط كلشي.
la pâte est prête. Là, je vais beurrer un moule et le fariner. المهم أنا غادي نهز هاد le moule فاش كنديرو كيكة. Là, on voit bien, vous avez vu, la pâte, vraiment, on dirait une crème. Je vois de la pâte كتولي بحال la crème. خفيفة, très très légère et bien aérée. Donc là, je verse le tout dans le moule à cake. أنا غادي نحط كلشي في هاد المول ديال كيكة. وسخنت الفران 160 درجة. Donc j'ai mis le four à 160 degrés pendant 40 minutes. Là, on va passer au glaçage. كما قلت لكم خليت الفران شاعل 160 درجة. Et là, je vais commencer par mettre 120 grammes de sucre glace. هنا عندي 120 grammes ديال السكر glacé. Le blanc d'œuf de tout à l'heure et un peu de jus de citron. المهم هنا هزيت كما قلت لكم 120 غرام ديال السكر glacé وزدت عليه ديك البيض ديال البيضه اللي خليت قبيله وواحد المعلقه ديال الحامض. دونك on mélange le tout. Voilà, il faut bien mélanger. المهم هنا خصكم تحركوا مزيان باش يخرج هذا الكلاصاج يزي زوين. Voilà, on le mettra après la cuisson. المهم هنا خليت الكيكه كطيب وملي تبرد ان شاء الله نكبوا عليها هذا الكلاصاج. Donc on va laisser le cake refroidir. Voilà, le cake a refroidi. Donc comme je vous ai dit 40 minutes de cuisson كما قلت لكم 40 دقيقة تيشد ديال الطياب 160 درجة. Donc là directement je mets le glaçage. هنا غادي ندير نيشان هذاك الكلاصاج من الفوق. Donc on laisse couler. C'est un glaçage super facile et quand il refroidit, il est un peu dur. هنا هذا الكلاصاج ملي كيبرد كيولي شويه قاصح. Là par-dessus je vais mettre un peu de zeste de citron. هنا من الفوق غادي ندير واحد نحك شويه ديال الحامض باش يعطي هكا المنظر وكيعطي شويه لوغو ديال الحامض وكيبان بما راه هاد لو كيك ديال الحامض. فوالا مون كيك، جيسبر كيل فو بليغا ان شاء الله. هذه هي الكيك اللي وجدت اليوم، نتمنى يعجبكم ان شاء الله. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. ان بروشين غوزيت ان شاء الله.